Tecrîdkirina Rêbertî tecrîdkirina gelan e. بروح المرأة الحرة سنرسم جدار امرالي. بإرادة يبجة سنتصدى لكل الهجمات الاحتلالية. Bi biryardariya tekoşîna YPJ tecrîd wê tek biçe. بحرية القائد آبو سترجع ابتسامة كل امرأة أبية. Bi şerê gelê şoreşgerî dagirkerî wê têk biçe. بروح شراشة رجع بقى ما بيت جاب الداوي بكن دم دم.